تمرين. أين جمل؟ هذا جمل أم هذا جمل أم هذا جمل؟ هذا جمل. أين حجر؟ أين حجر؟ هذا حجر هذا حجر أم هذا حجر؟ هذا حجر. أين دار؟ أين دار؟ هذا دار هذا دار أم هذا دار؟ هذا دار. ما هذا؟ خيل حمار ديك. هذا خيل هذا خيل. ما هذا؟ دار خبز حجر. هذا حجر. ما هذا؟ جمل جبل دار. هذا جبل. شكرا لمشاهدتكم. السلام عليكم ورحمة الله وبركاته.